اوشتا، اوشتا۔ میر چاکر خان رند 1468 ءَ بلوچستان ءِ دمگ سبی ءَ ودی بوتگ۔ چاکر رند مغل ءِ زمانگ ءَ چہ یک بہادریں جنگولے و انصاف و اصول پرستیں مردے بوتگ۔ واجہ تاریخ ءِ تہا مدام زندگ انت۔ نوں من توار پر جناں واجہ یوسف عزیز مگسی ءَ۔ واجہ یوسف عزیز مگسی بلوچستان ءِ دمگ جھل مگسی ءَ 1908 ءَ یک نواب ہاندانی لوگ ءَ ودی بوتگ۔ واجہ یک ذہین، وانندہ و زبان زانتیں نوجوانے بوتگ۔ واجہ ءَ حق و راست ءِ ہاترا مدام وتی سر داتگ و انگریز طاقتوراں گوں مدام جنگ کرتگ۔ 1935 ءَ شال ءَ زمین جمب ءِ سوب ءَ واجہ بیران بوت۔ واجہ تاریخ ءِ تہا یک شریں ادیب، شاعر و سیاستدانے بوتگ۔ نوں من توار پر جناں واجہ عطا شاد ءَ۔ واجہ عطا شاد، واجہ لال خان ءِ گس تربت ءَ سنگانی سرا 1939 ءَ ودی بوتگ۔ واجہ ءِ اصل نام محمد اسحاق بوتگ۔ لہتے سببانی وجہ ءَ واجہ وتی نام ءَ بدل کنت و محمد اسحاق ءَ چہ عطا شاد جوڑ بیت۔ وتی بنکی وانگ ءَ چہ تربت ماڈل اسکول ءَ چہ بنا کنت و پنجگور ءَ پدا شال ءَ سر کپت و واجہ یکیں وہد ءَ اردو و بلوچی ءِ ناموریں شاعرے زانگ بیت۔ واجہ سرکاری بلاہیں عہدہانی سرا بوتگ، بلے واجہ چہ عہدہانی سبب ءَ ہچبر زانگ نہ بیت۔ نوں من توار پر جناں واجہ میر گل خان نصیر ءَ۔ واجہ میر گل خان نصیر 1914 ءَ بلوچستان ءِ ہند ءَ نوشکی ءَ ودی بوتگ۔ واجہ ءَ را ملک الشعراء ءِ خطاب ہم دیگ بوتگ۔ واجہ یک شریں شاعر، سیاستدان و قوم دوستے زانگ بیت۔ واجہ ءَ سئے زبان ءَ شاعری کرتگ، یعنی بلوچی، اردو و فارسی ءَ۔ واجہ 6 دسمبر 1983 ءَ کینسر ءِ سبب ءَ کراچی ءِ میڈی ایسٹ نادراہجاہ ءَ بیران بوتگ۔ نوں من توار پر جناں واجہ مبارک قاضی ءَ۔ واجہ مبارک قاضی بلوچ ءَ ہرچ پڑ ءَ وتی دست مان کرتگ، آ الم سوبمند بوتگ۔ آ توری شاعری بہ بیت یا سیاست ءُ گوازی، بلوچ ءَ ہر دور ءَ گوں ازم ءُ لبزانک ءَ دوستی داشتگ۔ مبارک قاضی 24 دسمبر 1956 ءَ پسنی ءَ پیداک بیت۔ واجہ وتی بنکی وانگ ءَ پد کراچی ءَ سندھ مسلم کالج ءَ داخلہ زوریت ءُ ایم اے I R ءِ توکا سرجم کنت۔ واجہ مبارک قاضی وتی ہیل ءُ عادتانی سبب ءَ چوناہا ہچ تعارف ءِ محتاج نہ انت، بلے واجہ ءِ اصل نامداری ءِ سبب واجہ ءِ شاعری انت۔ واجہ مبارک قاضی ءَ وتی شاعری ءِ تہا ہرچ تب ءِ شعر گوشتگ۔ ہرچ مردم کہ واجہ ءِ شعراں وانیت، گڑا الم ہمیش گمان کنت کہ مبارک ءَ پہ من شاعری کرتگ۔ بلوچ تاریخ ءِ تہا مبارک قاضی مدام ابدمان انت۔ نوں من توار پر جناں واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ۔ واجہ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1926 ءَ بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ گوادر ءَ ودی بوتگ۔ واجہ یک تعلیم یافتہ بلوچی شاعرے ءُ فلسفی بوتگ۔ واجہ ہاشمی ءَ بلوچی، فارسی، عربی ءُ سنسکرت ءِ زبان ءِ سرا کمال حاصل کرتگ۔ واجہ سید ءِ بازیں کارانی پد ءَ تمغہ حسن کارکردگی اوں نامینگ بوتگ۔ 52 سال ءِ عمر ءَ 4 مارچ 1978 ءَ واجہ کراچی ءَ بیران بوتگ۔ بلوچی زبان استیں، گڑا واجہ ظہور شاہ ہوں استیں۔ نوں من توار پر جناں واجہ اے آر داد ءَ۔ واجہ اے آر داد ءِ اصل نام عبدالرزاق انت۔ واجہ 1971 ءَ بلوچستان ءِ تیاب دپی ہند گوادر ءَ ودی بوتگ۔ واجہ اے آر داد بلوچی زبان ءِ درپشانکیں استارے زانگ بیت۔ واجہ ءِ ادبی پڑ ءَ پٹ ءُ پول، گدار نویسی، آزمانک نویسی ءِ پڑ ءَ بلاہیں نامے۔ واجہ اے وہد ءَ بلوچی زبان ءِ یک اسسٹنٹ پروفیسرے ذمہ واریاں اوں پیلو کنگ ءَ انت۔ ہر وہدے بلوچ لبزانک ءِ سرا گپ بیت، گڑا اودا اے آر داد ءِ نام الم کئیت گوں۔ نوں من توار پر جناں واجہ نواب بگٹی ءَ۔ واجہ نواب بگٹی 12 جولائی 1927 ءَ واجہ نواب مہراب خان ءِ لوگ ءَ بارکھان ءَ ودی بوتگ۔ ایچی سن کالج لاہور ءَ چہ واجہ ءَ وتی بنکی وانگ بندات کرتگ ءُ پہ گیش تعلیم ءُ زانت ءِ ہاترا انگلستان ءَ شتگ ءُ اودا چہ آکسفورڈ یونیورسٹی ءَ وتی وانگ سرجم کرتگ۔ واجہ ءَ سی ایس ایس نہ کرتگ، بلکیں وتی زانت ءُ تعلیم ءِ سبب ءَ سی ایس ایس ءِ بستار ءَ کار کرتگ۔ واجہ یک شریں تعلیم یافتہ ءُ زانتکاریں مردمے بوتگ۔ واجہ گورنر بلوچستان ہم بوتگ۔ واجہ ءِ کرد تاریخ ءِ تہا مدام گوں شریں لبزاں نبشتہ کنگ بیت۔ وفات ءَ پد واجہ اکبر بگٹی ڈاڈائے بلوچستان ءِ لقب دئیگ بوتگ۔ نوں من توار پر جناں بانک بانڑی ءَ۔ بانک بانڑی، اگاں ما بلوچ تاریخ ءَ بچاریں، اودا بازیں مریاداں مارا گندگ ءَ کئیت کہ آ بلوچ تاریخ ءِ توکا مدام زندگ انت۔ انچو بلوچ راج دپتر ءِ توکا زالبولانی اوں مزنیں کردے ہست انت کہ بلوچ زالبولاں مدام وتی مریادانی ہمراہی ءَ گام پہ گام سفر کرتگ۔ بلوچ تاریخ چوشیں ناماں پر انت کہ ہما مریادمانی گوما جنگ ءِ پڑا ہوں بہر زرتگ۔ بی بی بانڑی ہما بلوچ جنی آدم انت کہ دلی ءِ جنگ ءَ گوں میر چاکر خان رند ءَ ہوار بوتگ۔ بلوچ جنی آدمانی نام بلوچ تاریخ ءِ توکا زندگ کرتگ۔ نوں من توار پر جناں بانک گل بی بی ءَ۔